Sibahî Zehawî House dê li Akrê bû yekem car konsertekê gerin. Ev konserta ku nûke hewa dîtî temametiya wê sibahî li Akrê ye neka kejar hîn xêr bihên. Zor zor spas. Dengxweşên me, hunermendên me ji Bakurê Kurdistanê û ji Rojhilatê Kurdistanê li vêrê Xatîn Berîtan li gel me li gel Meryem Xanê bi xêr bên. Spas dana kem ka kejar jî li gel me ye ka kejar bi xêr bên. Zor zor spas. Min ez zanim ebe xwe li jinekan dest pê bikin ladies first. Belam ba bizanim çunke tu rêk xer û serpereştyarî hemîşey. Sibey çi ye bînî li Akrê? Boçî Akrêtan hilbijardiwe? Şahiyan Xan, Yekem car e ême li çwar salî Zehawî Music House royna Akrê. Teban Akrê şarekî sembolîk e bo hemû man û Newrozî Akrê zor bota cîhanî. Pêm xweş bû çunke werzekeyşî werzêkî baş e, hewa xweş e. و لە وەرزی 2025 کە چوارەمین کۆنسێرتمانە بەریتان خان لە وان و مەریەم خان لە کرماشان یعنی دوو ژانری جیاوازی موزیکی کوردی دوو dialect ی جیاوازی کوردی و زۆرش پێم خۆش بوو ئێمە لە دەڤەرە جۆرە جۆرەکان گوێمان لە ستایل و زاراوەکانی تری موزیکی کوردی بێ مەسەلەن مەریەم خانم بە زمانی کەلهوڕی لە کرماشان وابزانم یەکەم جارە یا کەمتر ڕوویاوە بچێتە جوغرافیایەکی بادینان و سبەینێ پێنجی ئێوارە لە قشلە ئەبین کە دوێنێش کە بەرنامەکەمان تەسویرەکەمان بۆ ڕووداو کرد لە مێرگەپان کە بۆ خەڵکی سلێمانی زۆر پێیان خۆش بوو کە بۆ نمونە مەسەلەن بێریتان سترانی جوانی دەڤەری بادینان و دەڤەری بڵێن کرمانجی پێشکەشەکات و دوای ئەوە تەیارەکە ئەڕوا بۆ کرماشان. تارەکەشتان زۆر سەریع دەگا بەخێر بێ. تو بخێر بێ بێریتان توژی بێریتان یەکەم جارە تو چیاکرێ خۆت و مەریخم خانیش یەکەم جارە دەڕۆن نە؟ بەریتان بە یارمەتیت چونکە تۆزێ سۆرانیەکەت باش بووە پێت وتم ئەچینە خەتی سۆرانی ئەمڕۆ یەکەم جار بوو لە سلێمانی لە ناو خەڵک ئەو شتانەکەن ئەو بەرهەمێک کۆنسێرتێک ئەەکەیت مەریەم خان؟ من چەندین جار هاتووم بەڵام لەو بەرهەم و بەرنامە یەکەم جار یەکەم جارە هاوکاری دەکەم. چۆنە سبەی لە ئاکرێ خۆ بۆچی حازر کردووە؟ وەڵاهی پێمان خۆشە کە ئەو فەرهەنگ و کەلتوری زمانی کەلهۆڕیمان بەو خەڵکە کە زمانی بادینیان هەیە بشناسنیم یعنی ئەو معرفی خۆمان بکەین کە موزیکی کەلهۆری چییە مەقامەکانی کەلهۆری چۆنن زۆر پێمان خۆشە بۆ هەمومان و گروپەکەمان. ئەتوانی بە کەلهۆڕی سڵاوێک بکەی لە ئاکرێ و پێیان بڵێیت سبەی دێینە لای ئێوە من حەزەکەم چونکە گوێ لە کەڵهۆڕی بگرم لەبەروا حەزەکەم دەفەرموو بۆ کام کامێرا ئەتوانی بۆ ئەم کامێرای بیڵێ بێ زەحمەت سڵاوێک بکە لە خەڵکی بادینان و ئاکرێ و پێیان بڵێ سبەی وەرن بوو کۆنسێرتی ئێمە. دەی باشە. سلام عرض کم و خدمت همه عزیزیلی که زوان بادینی درن لە شار ئاکرە. ئیمە وەگەرد گروه مەجنونی فرە خوشحاڵیم که توایم ئیوە عەزیزەیل ببینیم و ئەڕامان مایەی شانازی و ئفتخارە کە توایم ئەڕادان ئجرا بکەیم. ئومیدواریم کە فەردا شەو کۆنسرتەگەمان کۆنسرتێکی خاس بوود و گشتدان لەزەت بوین لەی بەرنامە. ئینجا بەو زمانە شرینە چی پێشکەشەکەی؟ چەند گۆرانی فۆلکی کەلهۆریمان هەیە، سێ دانە کاری مەقامی کەلهۆریمانیش هەیە کە بە سازی ئاینی تەمیرەس وەگەر گروپەکەمان ئیجراکەین. باشە کاک هەژار کۆنسێرتەکە سەعاتێکە چەندە؟ کۆنسێرتەکە یەک سەعاتە دوو بەشە یانی یەک سەعات و چارەک 40 دەقە کەلهوڕی و کرماشان 40 دەقەش بڵێن خۆ تۆش بە دەفەکە لەوێ؟ منش لەوێم. بەریتان خان تژی بخێر هاتی؟ زۆر سپاس کەم قوربان. تە تشتێک ژ مرا گوتە گوت ئەز دهۆکێ فێری کوردیە بووم. بەلێ. ئەوە گەل ئەدلێم خۆش بوو. دهۆک چاوا بوو بوو تا و تا ئاکرێژی نەدیتیە نە؟ براستی ئەز بێژم ئەگەر من مەیتەبێکی خواندبت یا سیە یا دهۆکێ بوو. چما؟ ژبەر وەکی ئەز یەکەم جار چۆی من کوردی زۆر نەدزانی. نیوی ترکی نیوی کوردی داخفت. Ji ber wê yekê hevalên min her kurdî axiftin gelekî pê xweşhal bûm û min jî fêr bûm. Yani min çi mecal nebû carek dî biçim an nebêjim. Min bo xwe kire înat. Min got ez ez jî dê kurdî zanim. Ha wellahî Dîsa min kêmasiyekî hokê heye. Ne ne te kêmasiyê ne tu gelek can û şirîn jî taxivî û tu gelek nêzîkî behdîniyê jî taxivî. Li Bakur axiftina me wekî defretekî çawa bêjim. Yanî li eşîrî ye. Ji ber wê yekê eşîrî li vir nayê axiftin. Badînî tê axiftin. Ji ber wê yekê yanî kêmasiyekî kêm bû ji ber min ema bêgav gelekî baş Nuke tu piştrast pitir zêdetir piştrast evê harî te kir ku tu zêdetir meselan di nav meselan muzîkê û stranê jî de harî te biketin. Belê zor zor zor. Vêgav ez êdî li Bakur nizanim wekî normal eşîrî baxim. Baş e tu heşkî şû nermendî dikê Berîtan xan. Kusa li Bakur an. Hema tu hed tu guhê xwe deke. Yanî ji bo min dengbêjî êkem car e Şakiro, Meyram Xan, Eyşe Şan. Min stran bo min wekî rengekî ye, wekî gulekî ye. Eger wêhna wê xweş bît hemî stran xweş. Eger ne xweş bijî ne xweş. Min ji ber wê ew pirsyara ji te kir ji ber ku li destpêka te ye min diya bizanim ka tu li ser dengê kê radibî. Ez bêjim ew jî her du qutabxane ne Eyşe Şan û Şakir û Belê belê Meyrem Xan gelek baş û dirust fêr bibî. Te çi hazir kiriye bo sibe? Me pênc stran amade kirîne. Êk mewal e li dibêjin dengbêjî li aliyê me lê hewe jî li Dihokê jî dibêjin mewal. Belê. Çar stran jî folklorî yanî rîtmî zor xweş in. Hêvîdar bim pê xweş bin yanî. Te Newroza Amedê ya dîtî? Belê. Te Newroza Akrê nedîtiye? Na bala min. Dibêjim gelekî heş strana hêjîra çiyayê dikin. Rast e ji ber ku Akrê bajarê hejîra ye û bajarê Nergiza ye û bajarê Newroza Akrê ye. Em ji hejîrên Akrê gelek taybet in. Hejîra çiyayê geleka taybet in. Dibêjim rastî îşallah dengê me ji wekî hejîrekê bişite li wir. Dê wekî wekî wê hejîrê ya şirîn bîtin. Dê wê bêjî dê hejîra çiyayî bêjî. Dê bibêjî sibe? Erê erê. Dê sibe wê bêjî. Erê. Êkem car ew e strana me ya êkem hêjîra çiyayê. Tê hewa miksek heye meselen Meryem Xan bi kurmancî bêjî ten tu bi diyalekta xwe dî bêjî? Belê belê. Tu dê bi çi bêjî ew dê kurmancî dê bêjî? Lew berhem û bernameke ne wela. Ne sibey niye. Belam xwe guê le goranî meselen diyalektekî tir egirît? Bo güçke egir ere ere. Zor Meryem Xan. لە کاری کورمانجییەکان وەڵام زۆر ژنەفتمە نازانم ئەو گۆرانی بێژەکانی بۆ سۆرانی وەک هونەرمەند بە گشتی گوێ لە کێ ئەگری حەز لە دەنگی کام هونەرمەندای شەرت نییە بۆ سۆرانی زوانەکان یا بەڵێ ئیمە لە کرماشان و چەند مامۆستای گەورەمان هەست یەکێک لەو دەنگ خۆشەکانی کە من بۆ فێربوونی موزیکی کەلهوری زۆر کارم کردووە لەسەری مامۆستا لۆرنژادە کە دەنگێکی زۆر باش داشت و ئێمەش هەر لە کرماشانە فرە عەزمەتە بۆمان ئەو دەنگە. لە سۆرانیش مامۆستا مەسەری خاڵقی مامۆستا ناسری ڕەزازی مامۆستا محەممەدی ماملێ ئەوانە پێم زۆر خۆشن و لەسەر تەمرینەکانم بۆ زوانی سۆرانی و موزیکی سۆرانی لە ئەوانە کار کەم. ئەی وابزانم کاک هەژار هەر هەر لەگەڵ هەموویان ئۆکەیەکیان پێدا زۆر پێت خۆشن ئەو هونەرمەندە و هەموو قوتابخانانەوە نییە؟ شەهیان خان شتێک باس کەم بزان ئێمە جوغرافیەیەکی زۆر گەورەمان هەیە لە کەلتور و هونەر و ئاواز دایلێکتی جۆراوجۆر لەگەڵ دایلێکتەکانا ڕەنگی موزیکمان ئەگۆڕێ ڕیتممان ئەگۆڕێ ستایل و چۆن ئەڵێ دەربڕینی موزیکمان ئەگۆڕێ کە ئەگەر ئەم جوغرافیە گەورەیە سەیر کەین ئەبینین کە ڕوو ئەکەینە دەڤەری کەلهوڕی ئەبینی کە چ بەحرێکە ڕوو ئەکەینە دەڤەری بادینان و کرمانجی هەدەفی من ئەمساڵ کە لە دەستپێکا ئێمە دە گروپمان هەڵبژارد دە گروپەکان هەموو بە یەک چاو سەیرمان کرد هەموو پاڵپشتی ئەو هونەرمەندانە بووین کە کەمتر دەرکەوتوون لە باشووری کوردستان کە زەهاوی میوزیک هاوس ببێتە پلاتفۆرمێک بۆ ئەوان کە کە لە ڕێگای ڕووداوی ئازیزا بەرنامەیان بۆ بکەین کۆنسێرتیان بۆ بکەین و من زۆر دڵخۆش بووم کە بۆ نمونە دوو خاتوونی دەنگخۆش و لە هەمان کاتیشدا لە دەڤەرەکانمان ئێمە تۆزێک ها ئەڵێ موزیک و زمانێکی عالەمیە لە تۆ جەنابت ڕەنگە گوێ لە موزیکێکی نەتەوەی تر بگری زمانەکەش نەزانی بەس حەزی لێکەی بۆیە کە لەناو کورد پێویستەکە ئێمە گوێمان بۆ دەڤەرەکانی تر بکەینەوە چێژ لێی وەربگرین و هەست بکەین کە هینی یەک باسکەیە هینی یەک دارە من وای دانێم ئەڵێم دارەکە یەک دارە بەس گەڵە قەدن ئەوانەی تر قەدن ئەوانەی تر و ئەم دارە کوردش میوزیکە ئەم دارە داری کوردیە تۆ سەیری عەرەب بکە ئوم کەلسوم لە تونسەوە تا لوبنان و تا میسر و تا عێراق گوێی لێ ئەگرن واتە یەک پێناسە و ئێمە ئەم دارە کە موزیکی کوردیە. و بۆ نموونە مەسەلەن من ئێستا زۆر هەیەجانم هەیە کە سبەینێ لە دەڤەری شارێکی جوانی وەکو ئاکرێ گوێیان لە تەمبووری کەلهوڕی بێ. خۆ گوێیان گرتووە لە کرمانجی زۆر بەس ئەمەش ها ئەڵێ وەکو ئەڵێ بزانین reaction یان چۆنە بێگومانش reaction ەکە چونکە موزیکی کوردیە. تۆ ئەوەیت یانی تامەزرۆیت ئەزانم بەڵام سترێسێکت هەیە؟ من سترێسم نییە چونکە بەڕاستی ئێمەی کورد خۆت و خۆم و خۆت دەزانین مۆسیقا چەندێک لە ناو ژیانی هەموومان. ڕاستە. یا بەرادەرێکم وتی کاکە من بەیانیان سلفی سەیارەکە لێ نایەم یەکەم چت موزیک دادەنێ. گۆرانی موزیکە. بزانە چەنێک مهمە. باشە پێش ئەوەی حەزەکەم پارچەیەک هەریەکە و هەر خاتونێک لەم جوانانە شتێکمان بۆ بڵێن بەڵام پێشەوە ئەمێ بزانم پلانی داهاتووی زەهاوی میوزیک هاوس ئەمە دواین tour ە بێ دواین بەرنامە بێ یان شتێکی تریشتان هەیە؟ کۆنسێرتی داهاتوومان ئەم چوار مانگ لە July و August و September و October مانگی داهاتوو هیچمان نییە کۆتایی کۆنسێرتمان لە مانگی 12 دیسەمبەر ئەبێ چونکە سلێمانیمان نەبوو واتە لە سلێمانی ئەبێ چونکە هەولێرمان هەبوو. سلێمانی ئەبێ؟ بەڵێ مانگی دوانزە؟ مانگی بەو ڕەشەبایە؟ لە دەرەوە نابێ لە شەوی یەڵدا. ئا لە شەوی یەڵدا. شەوی یەڵدام هەڵبژاردووە جەنابت دەزانی کە درێژترین شەوی ساڵە. شعر زۆر گرنگە چونکە لە شەوی یەڵدا شعر هەبێ لە شەوی یەڵدا گرنگە کە تۆ موزیکی موزیکێکی جوان هەڵبژێری بۆیە کە بیستی 12 کۆتایی کۆنسێرتی زەهاوی میوزیک هاوسی 2025. کێ مێوان دەبێت؟ وەکو میوزیک با جارێ نەیڵێم. ئا با جارێ نەیڵێم. باشە بڵێ دامە تەواو کە وانەی سبەی تەواو کەین جا بڕۆین. جا با بێینە سەر. ڕاست دەکەیت. گورانییەک یان مەوالەک یان مەقامەک یا چاپ کەیفات ئەیە کورمانجی یەکێکی کەڵهۆریش ئەگەر بتوانن سبەی ئەوە بەس trailer ێکی بچووکە بێ بێجگە لەوەی سلێمانی بوو سبەی بۆیە خەڵک خۆیان حەزر کەن ئاکرێ سبەهی ئاهەنگە سەعات پێنج دەست پێت کەتن الگەل ڤان خانمان گەل هونەرمەند هەژار زەهاوی دنکە بەس کوپلایەکی پارچەیەکە بەسیت بێژن داکو بزانن چ حنێرەک الپشڤان دەنگانە کەرم کەن. سوار و حەیران قوربان مگۆ وەزێ نگەرمی مایای لە بەهرخم سوار و حەیران قوربان مگۆ وەزێ نەئۆردەکەیم ئێلال گۆلەخم وەلە وەزەرە بە گولێ سۆرانێکێکی ژە بستین بەسکرد کە شەوتی سمایلێ ماڵەیۆ لاوکێ دلێم رەبەنێ دبەرمێ سمایلێ ماڵەیۆ دەلالێ دلێم رەبەنێ لۆ. لۆ بەرەفرێخەیم دلێ سوارای لۆ مغەریبەی دلێ سوارای لۆ غەریبە زەی. بیلا بمرم بیلا بمرم هەروەی دەردەوە سەر بنەم وە بان سەنگی سەردەوە سەیلاوی چاوم ئامان پر وە خوین مەکە. فەرهاد رەوانەی ئەرێ هاوار بیستون مەکە ئای ئای. ئەی دەنگ خۆش. Gelek gelek spas Zuha. Zor zor spas. Ev ê me kirin hem sibehê deyne were deyne qişle. Sibe li qişle Akrê ev aheng û konserta Zehawi Music House. Gelek gelek spas bi hewa. Meryem Xan zor spas, Berîtan Xan zor zor spas, Kak Hejar. Zor zor dest xweş zor zor spas. Sahib malî bi xêr be zor spas. Zor spas. Destan xweş be spas.